وتزمير راني دبر تزمير لي مانيس ولاش واش تجوز دي خدمة مثل الجزائري اكون جا غادي لهنا تلويث السلام غاون ايضا غاز السلام اهث ثمور تقبيري ثتم اغرف قبيري كل يوم ذي عقل كماس جا كون دير هنا تلويث وندير اونكور اون دوزيام فوا الكليب اكون جا بدير الكليب باكي جوسكا لافا ثاني ميرث ونتم قرانت جو سوي توجور لا يا با دو بروبليم ثاني ميرث الحاج البشير افتدوا في القران دوا في القران دوا في
الليل والشخص وخرط فين نجم كاني وديران نظر في التفاسير واللي مالك هاي الليل والشخص وخرط فين نجم كاني وديران Alors, ça va être une bonne idée. J'espère qu'ils vont le laisser. Je ne suis pas sûr. Alors, ma chaîne YouTube, Amirouche Chanteur Kabil. Et bien, notre vie continue jusqu'au bout, jusqu'à la victoire. Salam alaikum, encore une fois. Fait de l'aller. Afrique et Ténéran.